سک برزا شتہ۔ نہ، فشار خون نروژی ہم ماہر ہیں، انشاءاللہ ترا راحت کمک کنن، فشار خون جہل کن۔ باز، باز، باز۔ حداقل جرأتی ہست۔ سلامت بات رندیگیں سنگت و باسکان، وش بات، شمارا اللہ شفا بدنت۔ او منم تنہا یه جای نشتگم، چیزی که من شمارا وانو دام۔ گندے گوشی دوشی کہ دلوں بیگاریں، اڑے کپتیں ترانگاں زہیرواریں۔ کہ لنٹوں لرزتاں داغداریں، و چرنی تو زبان تلکاریں، کہ مغزو گوجتیں بیماریں۔ کہ اوشات کہ سرو بے ساریں، کہ بیایت او بلے ہم بلا گواریں۔ وشی بیا پیشی نوبتاں نچاریں۔ اڑے گوشتی بیارے شاعری وشگالا، کہ دست جنگ روحگانا بالا، بچہ سیماں ساز کن ڈال ڈالا۔ جانا گلدے گوشی حلال کن و بلوچی حالا، وشیں نوبت و دارانی، کوہ و کوچگ و شہرانی، میری مجلساں شیرانی، کہ زہم و اسپر و جنگانی و جتک و تاچگان اسپانی۔ اشی سوچمی ملار بیمانی۔ لاڈو لاڈو لولاڑی، او پدا لولاڑی لڑی، لڑو لولاڑی لڑی۔ و لاڑو لاڑو لولاڑ لڑی، بلے لولاڑ لڑو، او بلے۔ است باشے، نہ باری کنی گوش۔ ما واجہ متعلق بہ دراہیں بلوچانیں، نہ ہر جا کہ بلوچ ذات و ذریاتیں۔ من بری بری پیسر سک کمی کار شلوغی توکا بیتگوں۔ گڑا منا چکلو کنی ورد بیتگاں آ زمانے ءَ۔ شو بابا ما ترا ہچ نگندیں۔ اچھا بابا من وتی، من متعلق بہ دیگران و وتی دستاناں، من تابع دستور مردمان و باید یہ کاری کہ من قبول کتا۔ حالا چہ کم انت، چہ زیات انت، باید ما اشیا بہ نحو احسن تحویل مردم بدیں۔ ہر مسئول انسان قبول کن، باید آئی بہ نحو احسن بزیریت و بپلگاریت و پدا پہ وشی ءَ تحویل آ دگہ مردمان بدنت۔ واجہ استاد پارئی، تئی اگہ انٹرنیٹ واشیں، واجہ تپاکی شعرے، واجہ عابد آسکانی کتاب ءَ یا استاد ظہور ہاشمی ءَ اگہ چیزے تئی دستیں ما گوشداروکیں واجہ پارئی، واجہ تپاکی، ایدگہ سنگتاں انچو۔ واجہ تیمور خان باز وش اتکے۔ اسلم جان، پہل کن، من ڈنا اتم، ہنو اتکت، من اشکت تو یک چیزے منی نام گی۔ من گو اگہ شعرے کتابے تئی دست گورائیں، اگہ انٹرنیٹ واشیں، ما گوشداروکیں، اگہ تو ایدگہ سنگتاں اگہ گپے ہبرے کنتاں۔ گپ ایش انت کہ استاد برجان ءِ ہمے کتاب پنت مروارد انت۔ ہنوش کاری کٹے۔ اگہ شما گوشے من چیزکے چہ ہمشی واناں پہ شمارا، شمارا دلگوش کناں۔ البتہ ایشان بازین استاد وت گوں وتی زبان ءَ گوشتگ انت۔ بلے ایشان یک کتاب دروشم کتگ۔ سری تاکدیم گیش نبی، کارباران ایش کٹتگ۔ مرچی من دیم the نزانوں چی کنن دگہ۔ پیشگالی ہم نبشتہ۔ جی۔ ہمے بگو۔ گوشداروکیں۔ ہپت دانہ کتاب ما داتہ پہ چیا؟ پہ گالسنجی و مجوزہ۔ چاریں باریں۔ ہنچو پہ امید، یک استاد عبدالحمید گیں، یک واجہ کزوری گیں، آ مزنیں کزوری۔ البتہ آئی زر وت دایاں بندگان خدا۔ شاہ سسائیں استاد عابدی۔ دگہ بازیں کتابی ہیں۔ مشکل ہمشن کہ چم آپ نہ و اینچو کار یک جا ببین۔ دگہ یک چیزی من استاد گل محمد ءَ گوشگ ءَ اتاں۔ بچار وہداں بلوچاں چوش بوتگ کہ اگر یک مردمے یک کسبے، یک ازمے، یک ہنرے بوتہ، مردم ءَ اے پریشانی نہ بوتہ کہ اگہ اے مردم دپڈوکے بلگی بیران بوت، گڑا اے ازم گوں ہمائی ءَ رو۔ بلے مرچی گپ ہمشیں کہ ہر واجہے چہ ہمے مئے ازمکاراں کہ روت، آ ازما گوں وت بارت۔ چوش کہ واجہ اسپندار ہنو کپتہ، ہچ کنی دنلیا بجن۔ ہم مالہاں شت کہ آئی جاہگیر کس نی۔ اللہ شکر ایں، واجہ گل محمد ہست انت، چنتے دگہ نور محمد موج ایں، آ دگہ سنگتان ہست، انگت تک و توک لہتکو استار آسمان درپشی۔ بلے اینچو نہ کہ ما بہ اصطلاح پہکیں ملک ءَ روژنا بکنیں۔ ما بزاں باید انت کہ یک وڑے بکنیں کہ اے ازمکاراں، البتہ ایشی سوب پدرا ایں، پچی کہ ہما وہدی ازمکار سکین گیپت کہ وتی ازما وتی رندی پدریچہ بدن کہ آ چہ اے ازما حیرے بگندی۔ وہدے گندی کہ منی جند حیر ندیست، گڑا گوشی منی چک ہم الم حیر نگندی۔ گڑا ہمشیں کہ آ ازم گار بی۔ و گار انت ہما راجی کہ آئی ازمان چو کم و کم و پہ ہر نیمونیا، حالا یا نیکراہی نیمونہ یا ہر دگہ نیمونی کہ ایشاں کم کم و پشت دور دیگ بنت و چہ مردمانی دیما دور بیاں، دنز مجاں گوں ہورتور بنت۔ بہرحال، اے مشکل ما و شمئے راج و ما و شمئے ربیدگ و دود ہست کہ کم کم و بازیں چیزی، بازیں ازمی انچو گار بیان انت۔ و و آیانی بدل و جہگیر نیست۔ نی باید کہ ہمے مردم کہ ایشاں پہ وتی راجا، پہ وتی قوما، پہ وتی مردماں دل دوستی ہست، باید کہ یک توجیلے بکنن، باید کہ یک راہ درے در بگیجن، باید کہ یک وڑے بکنن کہ اے ازمکار وتی ازما چہ ہیر بگندن۔ چو مہ بیت مرد کو کتابے نبیسی نوں پریشان من چون ایشی ءَ چاپ بکناں۔ چو مہ بیت کہ اگہ یک سازے یا زیملے اڈ کن، آ نزان ایشی ءَ چہ دابا بہرحال وتی روچاں بگوازینی۔ و یا کہ اے مئے جنیں آدم کہ پہکا چہ ازما یک کر بوتگاں دگہ۔ دگہ یک شے ہمشی کہ ہست کہ اے کہ برو دگہ ہچ ازمکارے کہ یا بہ اصطلاح گشندہ کہ جنیں آدمی بی نیست۔ و ایشان سوب سک باز انت، بلے بہ ہر حال کم مردم وتی دیدہ گشاد بکنن، وتی دیدہ پراہ بکنن۔ اے بچارن کہ یک راجی ربیدگ گار بی۔ ہمے داب کہ بازیں کارے کنن کہ وتی واسطہ گناہ، بلے کننت۔ نوں اگہ پہ یک راجی دارگ ءَ یک چیں گونڈیں قول واجہانی کہ گناہے بہ بی، ہم اینچو کہ منی گمان ءَ گپے نہ انت۔ اینچو بلاہیں کشت کوش کنن، دگہ کار کنن، دگہ کار کنن، آہاں عیب نہ زانن۔ نوں اگر یک ازمکارے یک کارے کن، ایشی ءَ پہ ہمے نیمون ءَ پشت ءَ دور دئے۔ باید انت کہ کمو ما وتارا بہ اصطلاح گیشتر قول گجرے گہ احساس مسئولیت بکنیں و وتی ہویت ءَ بداریں۔ یعنی مزنترین ڈبہ کہ یک مردمی ہست، آ ہمش کہ آ وتی پجار بزاں ہویت ءَ بداری۔ پجار تیوک زبان نہ انت۔ زبان یکے چہ پجاران انت۔ زیمل، ساز، آواز، لیلو، ہر ہر ازمے کہ پیش مارا بوتہ، آیاں کہ باید بہ ہر حال مئے شمئے دود انت، مئے شمئے ربیدگ انت، باید آیاں بداریں۔ دگہ انوں شما ماتی ءَ نہ گندیت کہ چوکا بنازینی۔ کم چماں پچ کنیں، کم چماں پچ کنیں، وتی راج ءِ پجاراں بداریں۔ دگہ گیشتر مردم چی بگوشی؟ گپ ہمش انت۔ من شمارا گوش داراں، دنا وہدی من لپ ٹاپ روشن کناں، چیزے چہ ہمے استاد برجانی پنتاں ہم پہ شمارا واناں۔ باز وش استاد۔ اے دگہ واجہ و سنگتاں ہر کسا گپے ہبرے ءَ دروت و دراباتے بگوشے، ہر کسے ءِ میکروفون آمادہ ایں، من وتی میکروفون ءَ بنداں۔ واجہ پارئی گوش کن، من دو سئے گال منی ذہن ءَ آتکاں، تو اے گپ جتاں۔ گوشتی کوپگاں کوہیں گم منی آسان نہ بیت، دل غم آسان، دل غم آسان درستگ و بریان نہ بیت۔ گندے انچشیں دردے سینگا دائم چیر بیت، کہ بے وفانی پلوا درشان نہ بیت۔ اے زندگی گوستاں گندے بے بنی اوستانی پدا، اے گوستگیں بلے باریگ پہ گدار بشتی مہمان نہ بیت۔ ودار بیدار۔ باز مہربانی استاد۔ باز وش و زبردست۔ من اے یک چیزے شموشت کہ شمارا بگوشوں، یک دگہ کتابکے سنگتاں چوکانی کتابے چاپ کنگا ایں، بلے اے نی باچکو پیش فروشی کنہ۔ بحت یاری، ایشی ماجد سپاہیان نوشتہ، ماجد شریں نوشتہ کاری، سک شریں نوشتہ کاری۔ اولی کتابے کہ رجانکی کو ماہ سیاہ کوچلو ءَ۔ رندا شو سر دولت آبادی۔ نی مرچاں وت نویسگائیں۔ وت نویسگائیں۔ چوش کہ ہمے مہر کنت ءِ قصہ رمانی ہم نوشتہ تی بلوچی ءَ۔ ایشاں پہ بزگی بہرحال ایشاں چاپ کنائیناں، بلے ایشی اشتگی کہ پیش فروشی کن کہ مردم 5 دانگ، 10 دانگ زرا بدن کہ رندا کہ چاپ بو، آ دنتش۔ نو اگہ سنگتی کسی ہم اے کارا ہم کنتیں گڑا شریں۔ بزاں اگہ ما درست ہمے کارا بکنیں ہم، اے ہم شریں کارے۔ بہرحال یک گٹی گشاد بی، یک اڑی گیشینگ بی، یک مشکلی حل بی، یک سنگتی کار چی بی۔ اے کتابانی ہم چیزی نہ، دانگی 100,000 تومن۔ مثلاً 10 دانگ یکی بزیری 1 میلیون تومنی بی۔ پہ اے مردمان بلکیں چوشیں زری مہ بی، پنایاں کمکی بلاہیں۔ پچے آ ہمے وتی کتاب ءَ چاپ کنن۔ من واہگ کناں کہ سنگتاں پہ ہمے کتابانی مشکلاں یک توجیلے بکنن، کمک مدد بکنن۔ نی ہمے دابا من گوں ایشی، ما ایشی حساب نہ کرت، اے ہم ہشتمی کتابے۔ او یکی ہما کئی کتاب بندہ خدا وداریگے۔ بازیں کارے بوگ ءَ ایں، بلے مشکل ہمش ایں کہ ما گوشوں ما شما گریبیں راجیں۔ او پدا مشکل ترین گپ اش ایں کہ ہچ یک چہ کتاباں وانوک نی۔ یعنی آ وانوک کہ زر بدن کتاب بزیری نی۔ او مپتگ یکی بدنت بلکہ بچارنت۔ پچی کہ مردم سک بیوس اَنت، نادزرس اَنت۔ او آ گوشی کہ من اگہ 100,000 بدیاں یک کتابے بزوراں، گڑا 100,000 یک کارتونی گرجہ زیراں، 5 روچ ورن چک۔ نوں گپ اشی، مشکل اشی۔ من چہ ہمے استاد برجانی کتاب ءِ چیز کہ اگر کسی گپے کن گوش داراں، اگر نہ چہ ہمے استاد برجانی کتاب ءِ چیز کہ پنت پہ شما رواناں۔ باز وش بی اے کتاب ءِ بارہ ءَ گپ ءَ جا بانک ریکی ءَ ایر کتگ، بلے من آ وھدی شر سرپد نہ بیتگاں۔ قیمت انت تو گوا مناسبیں، 100,000 تومن چین چیزے نہ۔ و چہ درست سنگتاں دست بندی کناں و ہنچو کنیں ہور بیں ما شما اے کتاب ءَ من وت 10، 15 زورنت و اے دگہ سنگتانے کہ اے نیمگا آ نیمگا کمک کنت و اے کتاب ءَ 40، 50 دانہ سپارش دئیں۔ کتابے، شریں کتابے۔ من تبلیغاتی دیستم، بانک ریکی ءَ ایر کتگتن، بلے من آ وھدی متوجہ نہ بیتاں۔ ہنو واجہ پری تو شر سرپدی دا۔ مشمئے واجہ، واجہ کزوری ہم آتک، بلکہ برزا تو رندا گڑا دیما برو واجہ پری۔ استاداں باز وش ات کہ ہر کسی چہ شما وھد ہستیں، میکروفون شمئیگ ایں، سلام علیکم کنے، رندا واجہ پری وانی۔ دیوان ءَ پل ءُ گلاباں دروت ءُ درہبات۔ انشاءاللہ کہ ہر جاہ ءُ ہر کجا کہ ہست ات، ہست ءُ سلامت بات ات ءُ دین ءُ دنیا سوبین بات ات انشاءاللہ۔ مرچی گل جان جاہ آگیں۔ گل جان باز باز سلام۔ شما درستاں یک یک سلام ءُ درہبات گوشاں۔ میر صاحب ءُ شما درستاں۔ کئی نام بگراں، مولانا جان ہم ہمدین ءُ درستاں دروت ءُ درہبات گوشاں۔ اللہ شمارا سلامت بکن۔ واجہ استاد کزوری صاحب، ما شمارا وشات گوشوں، سلامت باتے۔ ہمیشہ خداوند پاک شمارا صحت ءُ سلامتی بدنت ءُ صحت ءُ سلامتی، پہ صحت ءُ سلامتی زندگی بکناتت۔ سلامت باتت۔ گڑا من یک دو سے پنت چہ ہمے استاد برجانی پنتاں پہ شما رو واناں۔ رندا بلکہ گل جان شمے گوشاں نازینیت گوں یک شریں سوتے۔ شہزانتی اے وڑا گپ جنت کہ ریشتگا اینچک ردی نزور نہ ترینہ کہ اینچو رد سرپدی نزور ترینہ۔ مشکل رد سرپدی، ردی جند نہ۔ گڑا چی؟ ریشتگا اینچک ردی نزور نہ تریننت کہ اینچو رد سرپدی نزور تریننت۔ دگہ یکے، یک شہزانتے چوش گوشیت کہ توپان و سیاہ گوات ہم زند ءِ تہا المی انت کہ بیاینت، کہ مردم زانت بکنت کہ اے سیاہ گوات ءِ تہا کیا منا دست گپتگ و گوں من ہمگام انت و کیا منی دست یل داتگ و دگہ نیمگے شتگ، دگہ نیمگے شتگ۔ گم مگنداتیت، یک زانتکارے اے وڑ گپ جنت کہ مارشت رجانک کنگ نہ بیت، بس مارگ بیت۔ اے گپاں بلاہیں گپاں، ایشانی سرا باید مردم پگر بکنت۔ مارشت یعنی احساس ترجمه نمی‌شود، بس احساس می‌شود۔ مارشت رجانک کنگ نہ بیت، بس مارگ بیت۔ دگہ یک شرکیں پنتے گوشیت، دگرانی دنیا ءَ جہندم ترینگا رند، دگرانی دنیا ءَ جہندم ترینگا رند، ما سجدہانی تہا بہشت شوہاز کنگا ویل بدئیں۔ مردمانی زندہ جہندم کنے و وت بہشتی رند ترے۔ دگرانی دنیا ءَ جہندم ترینگا رند، ما سجدہانی تہا بہشت شوہاز کنگا ویل بدئیں۔ دگہ یکے کسے گپ نہ کن، یک روچے کئیت کہ ما پہ ہمے ہاترا درست یک دگرا چہ سدین و دیر و جتا بئین و رویں کہ آ منا یات نہ کن، گڑا من چیا آئیا یات بکناں؟ آ کہ منا یات نہ کن، من ہم آئیا یات نہ کناں۔ گڑا ہمشی سبب بی کہ چہ یک دگرا گستا و جتا ببیں۔ سلامت بات۔ ہو، واجہ عابد آسکانی دو بیت شعر من ذہنم ہم گوشانے۔ گوشتی، پاد میا بارگ سر مگر بیگاہ انت مرو۔ دل منی بیمار و گماں نادراہ انت مرو۔ یک شپی نند و بار بکن اندوہاں منی۔ یک شپی نند و بار بکن اندوہاں منی۔ من ترا دوریں دیدگان جاگہ انت مرو۔ اے وشیں شعرے استاد عابد آسکانی گی، یک دو گل، یک من تازہ شی از بر کنگا، دومی گال من از براں، آ دگہ نہ انگا کار لوٹی انگا سری۔ سلام۔ باز مہربانی استاداں، سنگتاں باز وش آتکاں۔ واجہ بادپا شما ہم سلام علیک کنیت، باز وش آتکے وتی کوٹیا۔ واجہ میکروفون آزاد ایں، ہر کس ءَ گپے، ہبرے ءَ، شعرے، سیاسی، اقتصادی گپے کنتاں، بلوچستان ءِ ماحول ءِ بارے ءَ ما گوشداروک ایں۔ باز وش ات گل جان، باز وش ات۔ من ہنچو وش ات کہ گوشاں حاجی کزوری ءَ۔ حاجی بارے آ مسافر برگشت یا ہمان گورے؟ مہربانی۔ واجہ میر صاحب، دروت و درہبات، اللہ ترا حفظ بکنت۔ تو باز باز وش اتک۔ نہ، آئی نیاتک، انگہ ہمان گورے۔ دکتران لہتکے دوائی داتہ، گوشتی انشاءاللہ بر بچار۔ پدا انشاءاللہ گوشی کہ ما تیاراں، بلے من نیلگاں یعنی کہ معطل ہمان گو۔ بیت انشاءاللہ بلائنی گو شما۔ استاد گل محمد، یہ شعری ءَ، پرچا بلوچ چو بزگ و وار انت، بلوچ و من بلوچ۔ این انچش کار رو دیما پاک من یاد نہیں۔ چی شما یاد ای شعر ءَ؟ اگه بوانتی سک منتوار بیں شما۔ اگه شما ذہن ءَ ہست۔ من دیتا بلے من ذہن ءَ نہیں، لہتی چیزاں کہ واشی چیزے من یہ مروری کو یا رند، بلے من ذہن ءَ نہیں شی۔ تو بلوچ، من بلوچ، پرچے بلوچ وار انت چداں۔ وشیں چیزے ءَ۔ بلے من ذہن ءَ نہ انت، نبی وانگ انچو۔ واہ، واہ، واہ۔ ہم اصلی وطن مئے جنتیں، ہم پر از ہزاراں نعمتیں۔ مردم ہمودا، چطوری گڑا اودا شر نہیں؟ ہم پر از ہزاراں نعمتیں۔ گڑا نیک بہت ہمودا راحتیں۔ نی دائم باعث و عشرتیں۔ ہاں، تو ٹیما برابر ہے نا؟ واجہ جنت سراسر رحمتیں۔ پروردگار نور نورانی گپ و خلوتیں، شہجو و باغ و تہجتیں، قصر و قلات و ملتیں، پاکیں شراب و شربتیں، جوانیں لباس و زینتیں، رب جلیل رویتیں، اڑے ہمت کنے کہ انگتیں۔ نی ہر کار بہ بود ہمتیں۔ نی جنت اگر با قسمتیں۔ واجہ گوشتی جنت اگر با قسمتیں، پروردگار منتیں۔ ما جو بخار خدمتیں۔ قرآن خدائے حجتیں، بلے نیکی بہشت قیمتیں۔ قرآن خدائے حجتیں، آ کہ نماز مجتیں، فرمان برے مات و پتیں، مشغول فرض و سنتیں، خیرات ذکر طاعتیں، کار شر کن و نیک نیتیں، اودا با عز و حرمتیں۔ ایمن چہ مرگ ءِ محنتیں، بلے اسلام شاہی غیرتیں۔ اگاں بے غیرتا سر لعنتیں کہ کاری بساط و شرتیں، دائم گوں براتا کنتیں۔ ماسٹر شراب شہوتیں۔ باز وشیں چیزے، باز وشیں چیزے۔ ما لکتن لذت برت۔ دیوانا نشتگاں دیستا تو چطور کیف کوئی بودی، ترا 18، 19 سالیں ہمودا استاد کشا نشتگے، گل محمد دور بیتگے نا؟ ہاں، دور تا من ایشی کشا نشتہ بیتگوں، بانگواہاں بیتہ۔ برے برے گوشی، بیا گلوک، من اشتہ نشتگوں کشئی۔ عجب دوری ءَ۔ استاد، سرود کئے؟ سرودی کئے؟ اکرم جان، اے شعران زانے، کسانے کسانے اگہ پر کنے، انچ کملوک مشکلی نہ۔ پچے کہ ایشان کاپی رائٹ ایکٹ زیرنت انت، یوٹیوب پدا ایشان زیری سسپینڈ کنہ، اکاؤنٹ توکا نیلیتش۔ کملوک مثلا اگہ یک شعر اگہ 5 دقیقہ تگی، مارا اجازہ ہست 5 دقیقہ آئیے، مثلا اگہ شما 5 ثانیہ آئیے بلیں، گیشتر چہ ایشی اجازہ نہیں کہ یہ سرور بندی چی کل۔ ہمیں سور ٹیلنگ ہم بدینا۔ جی، جی۔ نہ، گونڈا، اے شعراں 10، 12 دقیقہ تک فقط دو دمانہ پخش کنگی۔ ہاں، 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 چوش، چوش شر، منت وار۔ اے سرودی منی حالا میں کہیں عمر، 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 سرودی عمر۔ عمر کجا نندوکا؟ پاکستان گوادر ہے۔ جی، جی، باز مہربانی۔ چہ رفیق بخش سرود کمانگ چو توار نہ کن، علی چو توار نہ کن۔ او نہ، سرودی سک وش جنتی خلاصہ۔ نہ، پدا ایشان استودیو پر بیتگن، ایشانی کیفیت سک برز۔ یہ ہم یکے من یلا پر کتن، جان درینگ من یلا۔ من نظرم۔ ہچ بعید ہم نہ، سک شوق انت۔ چہ سرود ہنچو جان گوشے وت چی کن، گوشے چہ دستگاہانی استودیو۔ دیوان ءَ دیما برے واجہ۔ تئی طرز، اولین بار مولا موسی جرندہ جتا، مولا موسی زمانے کہ طرز جتا، مولا موسی کراچی نندوک بیتا، اور یک سرا۔ اور سروزی آ زمانے نوری بیتا، کریم بخش پت۔ یہ طرز چمودا ہما واجہ آ سرودیان داتا، آ سرودیان جتا، رندا کپتا مئے سرودیان دستا، رندا آتکا مئے ملکا، مئے سرودیان جتا، مولا موسی رندا آتکا دانا۔ بہرحال، آئی پت ہم بیتا مولا ابراہیم، یا اول ہمانگو بیتگاں، مولا حسن بیتا، یہ طرز ہمانگو گوں ہما سرودیان جتگاں تے رند مئے ملک آتکا، مئے ملک سرودیان جتگاں۔ باگیں بشکرد شعر ہے نا۔ جی سمین بیا سرکن، کوکری بشنزن، لالیا کتو لولوان درنزان۔ یہ ہمیں شعر ہیں، بہت ساز برزاں حقیقتاً۔ ولاشی جنگی۔ یہ بلوچی شعران یوٹیوب ءَ کاپی رائٹ ورنت بالا؟ هوش مصنوعی چنگ سزون. حالا نه هوش مصنوعی، بلے یعنی از اون مشابه یابی کن. کاپی رائٹ. یوٹیوب وت چکریت، ہر سازے کہ اولاً پیسر یکے کاپی رائٹ اگہ آئی ایر کتگ، آئی پدا گوشتے کہ ایشی صاحب مثلاً منم، یوٹیوب اتوماتیک وار آئی زیریت کہ ریسٹرکشن مئے یوٹیوب چینل ءَ دنت نا۔ اور ہر کس ایر بکن۔ کمالانیگان لہتے شعران کاپی رائٹ ایر کتگ، من نزانوں کہ ہر کہ ایر کتگ شری نہ کتگ۔ پچے ایشان پہ درستاں، وہدے کسی وفات کن دیگہ کاپی رائٹ آئی ہلاس بی نا۔ مگر ایشی کہ یک انجمن آئی پہ بہا بزیر۔ لہتے زرتگاں پہ وتی نامشان کاپی رائٹ ہم ایر کتگاں، مردم ہچ دست جتش نکنن۔ ما ہما وتی بلوچی ءَ ایشان رپورٹ ہم نکنن، گوشے شر نہ۔ ایشان رپورٹ باید بکنے۔ اے وڑا کہ اختصاصی زحمت دگری کشتہ، کار دگری کتہ، یکی دگری وتی برورد بو۔ واجہ کارشناس بیا برزا، ما واجہ این مراد دیست، واجہ این مراد بچو وتو دکتر شہبخش یا جان، اگہ این مراد آتک، من یا وسنے بیارتی برزا کہ بل دیوان بر زورہ۔ درستاں واجہ، شما درستاں باز وش آتکہ۔ واجہ کارشناس کوٹی تئی وتیگیں، بیا کہ تو مئے ہنرمند برزا بر بزور، ما گوش داروکیں۔ یا ویژگی پدا سلام۔ ما استاد پارئی ہبر کو چو ازم، ہنر و فن اگر چو یا دورہ بیدہ مربوط بہ مثلاً شاہان و سلاطین و امرا، شاعر او بیدگاں، رابطہ شغرش او جدہ۔ یہ دورہ آتکہ کہ از ازم متکی بہ مردم ایں۔ یعنی اولا ہنر دیما ایں۔ ہنر اولا انقلاب کن۔ آجوئی اول ہنر، ازم اول گیت۔ ادب گیت، لبزانک گیت۔ مثلاً اے شمئے دیمروی ہمے آشوب ایران ءَ حتی شما بچاریں، بعد پدا چہ نیما اے چی انقلاب ادبی دگہ نویسندہ متکی بہ مردم اَں۔ یعنی چتہ؟ یعنی کتاب چاپ کناں، درآمد گراں بپا۔ ازمش، یعنی متکی بہ، ہاں، مثلاً کنسرت ایرا کناں۔ اے تا، اے وہدی چو بی ہنر، ابای نہ را، بلکہ رو پہ رو کاہمتر و توہتر و ددتر بی۔ اے و ہنری و ازمی و دانشی و ادبی کہ مردم بمناں، کہ مردم بی دوستدار ببی، اے ویژگی مہمی۔ شما ہچ نہ و من وقتی بہ ہمو کواس اطلاع مود یک گپے بجنیں، من دیدگ کہ انقلاب ہنچ بی، انقلاب ہنچ بی، اوشی ایتا، ایتا، ایتا بی، و ستون رکن نظام دموکراسی مطبوعات میدان، ہاں، و مردم حق ف اعمال کو، مردم۔ اے طرزکائیں کسہ۔ انشاءاللہ کہ ازم شمئے راجی ہنچ بی ہماہیں کہ راج ہم و راجان و شما ہم دود و ربیدگی و چہ استاد گل محمد، کسی گپ نہ جنگیں، تو نہ وانگے، گڑا من تئی باتری کویتہ بکناں، یکے چہ تئی ہنرمندیناں شعرے وانگیں، چاریں اے چطوریں پہ شمئے گوشاں۔ وشیں گواراں میتگاں، باتیل و بان و ماڑیاں، تحت و پلنگ و گندلاں۔ واجہ بیا کہ راہ کوہاں براں۔ بیا کہ رواں کوہ و گران، گوں زہم و تیر و توپگاں۔ بیا کہ رواں کوہ و گران، گوں زہم و تیر و توپگاں۔ او لاڈو۔ و ہمبلاں دست برادران، دلی جہان شادہان، واجہ وشیں دوار و میتگان، باقی رو بان جنگلان، واجہ بیا کہ رواں کوہ و گران، گوں زہم و تیر و پہ راج و ملک ہاترا جنگی کنیں گوں دشمنان۔ او ہمبلاں دست برادران، چاروشی عیش و لذتان، ای گشن و گریب، دادی خدای دان۔ واجہ مات گہار۔ واجہاں دیوان ءَ دیما برے۔ ہر وھدے ساکت بی گڑا من شعر پخش کناں، اگہ نہ شما گپ بجنے واجہ۔ بالاچ، حالا اے تئی سورٹیل ءَ کاریں چطور انت؟ چی برین جالا اگہ لوٹت، برے۔ ہو، معمولی ہیں، اتاق اوشک چی ضبط کنے۔ واجہ گل محمد وانی شعر۔ شعر وانگ حساب را چمشا۔ بلے برین جالا۔ ہو، بس شعر یا مفیدیں چیزے بہ بی، گڑا بیاریں۔ استاد، سلام۔ استاد گل محمد سفر ءِ توکیں، پمیشکا ما نہ لوٹیں زحمتی بدیں، کمکی کنگیں۔ امید کہ ما ہمدا مسافرون یک، ما ہمدا کلو کہ یک تو بیت وانت۔ ان یکی درات نہ، نہ، بندے خو من چو بلوچی لوگ، من چو پشتو، بلوچی لوگ پشت بندانا۔ سر چہ پشت انت۔ من چرے دروت نام نہ من دوئے۔ یعنی من وہ سکوت کناں۔ السلام علیکم، بگو شاعر کدی